السلام علیکم۔ وعلیکم السلام۔ اڄ ساݙے نال نواں کسولی موضع محراب والے دا کاکا اکرم خان ساݙے نال ہن۔ تے اڄ انہاں کنے قصہ سݨسوں سویل سرائیکی یوٹیوب چینل دے کیتے، جیڑھا ساݙا سلسلہ ہے ریکارڈنگ، قصہ ریکارڈنگ دا۔ تے کاکا بسم اللہ، کیڑھا قصہ اڄ سݨویندے ہو؟ قصہ اے سئیں، ترے ہن بھرا۔ ٹھیک ہے سئیں۔ او نکے نکے ہن تے 2، 4 سال توں ماء پیو اللہ کوں پیارا تھی ڳیا۔ تے راہندے چولستان روہی اچ ہن۔ ٹھیک ہے۔ اتھوں انہاں توں بغیر ٻیا کوئی کائنا ہا۔ جیلے جوان تھئے، ٻیا کوئی نال ہووے تے ݙسے۔ انہاں آکھیا جو آپاں وݙا کہیں کہیں نہ پچھوں۔ 30 سینگے لڳن تاں جوان تھی ڳئے۔ بھڄ پن وستی شہر اچ آ ڳئے، جئیں کنے پچھݨ ساکوں فیصلہ نہیں آندا، تساں عادل بادشاہ دو ونڄو۔ ٹھیک ہے۔ تریہے بھرا ٹر پن، ٹردیاں ٹردیاں جے جنگل اچ ڳئے تاں اڳوں ݙاچی دا پیر آ ڳئے۔ صحیح۔ پہلا ٻولیندے ݙاچی دا پیر ہے۔ کجھ پندھ کیتے نے تے ݙوجھا آہدے پیر ݙاچی دا تاں مال مکھݨ ماکھی۔ کجھ پندھ کرے نے، تریجھا آہدے مال مکھݨ ماکھی تے ݙاچی بن مہراں۔ واہ، ٹھیک ہے۔ کجھ پندھ کیتے نے تے اڳوں عورت دا پیر آ ڳئے۔ پہلا ٻولیو پیڑی ہے تاں اوں آکھیا عورت پئی ڳئی ہے۔ کجھ پندھ کیتے نے تے ݙوجھا آہدے عورت پئی ڳئی ہے تے ویندی نٹھی ہے۔ کجھ پندھ کیتے نے تے تریجھا آکھے ویندی نٹھی ہے تے ہے امیدواری نال۔ ٹھیک ہے۔ ایہے ڳالھیں ݙو مکین، کجھ پندھ کیتے تے ݙاچی والے مونڈھے تے مہار بھڄ تے پچھوں آ ڳئے۔ انہاں کاکا ݙاچی تے ڳلو ہوئے، انہاں آکھے جیا۔ ݙوجھا آکھے مال مکھݨ ماکھی، اوں آکھے مال مکھݨ ماکھی۔ تریجھا آکھے بن مہاراں، اوں آکھے بن مہاراں۔ انہاں آکھے ݙاچی ݙیو چا، انہاں آکھے سا ڳالھ کیا، اساں نے ݙاچی رلے نہیں ڄلدے پئے۔ کیݙے ویندے پئے؟ انہاں آکھے عادل بادشاہ دو۔ انہاں آکھے پہلا فیصلہ ساݙا تھیسی۔ انہاں آکھے ٹھیک ہے۔ کجھ پندھ کیتے نے تے پچھوں زال عورت والے آ ڳئے۔ او کاکا عورت دے ڳلو ہوئے، انہاں آکھے جیا۔ اوں آکھے نٹھی ویندی ہے۔ اوں آکھے جیا نٹھی ویندی ہے۔ ݙوجھا آکھے ہے، تریجھا آکھے ہے امیدواری نال۔ اوں آکھے جیا امیدواری نال ہے۔ انہاں آکھے عورت ݙیو۔ انہاں آکھے اساں زنانہ سنگ نال عورت کتھوں ہے، کݙے؟ انہاں آکھے عادل بادشاہ کنے اساں آپ دا فیصلہ کراوݨ ویندے پئے ہیں۔ جیلے عادل بادشاہ کنے ڳئے، السلام علیکم، وعلیکم السلام۔ ݙاچی والا آکھے سئیں، ایویں انہاں کنے پچھو، اساں ملے ہیں۔ انہاں آکھے ݙاچی دے ڳلو، اس آکھیا مال مکھݨ ماکھی، انہاں آکھیا جیا۔ اوں آکھیا ہے بن مہار، اوں آکھیا، اوں آکھیا میں ݙاچی ݙیو۔ اوں آکھیا اساں دھنا ہے، میرا وݙا بھرا جیڑھا تریہے بھرا سینگے ہیں۔ اوں آکھیا ݙاچی پئی ڳئی، ہک پیر دا پتہ لڳدے۔ ݙوجھا آکھے میں ݙیدھا جتھوں اڳوں کرینہہ آ ڳئے، ککر آ ڳئے، ٹالھی آ ڳئی، مورا آ ڳئے، تلوں ٹپدی ہے، تے لیلاں کوں مکھݨ لڳے تے مکھیاں دے بھݨکار لڳے کھڑے ہوندن۔ میں اتے مال مکھݨ ماکھی دا لیلاں تے مکھیاں چمبڑیاں پئے۔ اچھا ٹھیک ہے، بن مہاراں کیویں؟ اوں آکھے راہ چھوڑ ݙیندی ہے، کہیں ڄال دی ݙو ول ویندی ہے، ایں چردی ہے، کہیں ایں چردی ہے، ول پیر راہ تے ول آندا۔ میں کہیں بندہ شروع کرنی۔ انہاں آکھیا ونڄ میں دنان توں آپدی ݙاچی ڳول۔ ٻیا عورت کیویں؟ پہلے تاں ہکا گر مکایا، میکوں ہر پیر دی سمجھ لڳدی ہے، عورت پئی ڳئی ہے۔ ݙوجھے آکھیا سئیں، وقت ہے کیویں آکھیا عورت نٹھی ویندی ہے؟ اوں آکھیا 10 قدماں تے 20 قدماں تے میں ݙیدھا ہے، عورت دا پیر پچھوں تے مڑا کھڑا ہوندا ہا۔ میں اندازہ جے پچھوں دا تاج ویندے 10، 20 قدماں تے پچھوں تے پیر پھردے ݙیدھی ہے۔ اوں آکھیا بہت اچھے، ٹھیک ہے۔ تریجھا توں حال سݨا۔ اوں آکھیا جتھ ٻاہندی ہئی، جیلے اٹھدے ایویں تݙی اوندی ٹکی پئی ہوندی، میں تݙی کوں ݙٹھے، میں کہیا عورت پیٹ نال۔ پیٹ نال ہے۔ اوں آکھیا ونڄ کاکا دنان توں آپدی عورت ڳول۔ ساݙا فیصلہ ݙینہہ لہݨ پئے ڳئے۔ اوں آکھیا تہاݙا فیصلہ سویلے کریساں۔ ناں ست مارے، ݙوجھی بان توں محل دے نال ٻہہ ڳن کوٹھی دے۔ کندھی تے ترے بھرا چڑھ تے ݙوجھی منزل تے ہوں بادشاہ عادل دی دھی ٻیٹھی ہے۔ صحیح۔ پہلا ٻولیندے، گوشت ٻکرے دا ہووے، پکا یا ݙاڈھا سوہݨا ہووے، اڳوں آ تے رکھ ݙیویں، ݙکھیجے ٻیٹھا کھویجے ہوکوں نہ۔ ݙوجھا ٻولیندے، چاول ݙاڈھے ودھائے ہوون، ݙاڈھے سوہݨے ہوون، پکے ہوئے بہترین ہوون، اڳوں آ تے رکھ ݙیو، ݙکھیجے ٻیٹھا کھویجے ہوناں کوں نہ۔ صحیح۔ تریجھا ٻولیا، عورت خوبصورت ہوئے، دھاتی دھوتی ہوئے، بڑی کپڑے سپڑے، ہار سنگار، ڳاہݨے ڳٹھے پئے ہوون، عطر پھریل لڳے ہوون، اڳوں آ تے ٻہہ رہے، ݙکھیجے ٻیٹھا ہتھ ہوکوں نہ لویجے۔ او تریہے چیزاں ملوک زادی لکھ گھدن۔ او تاں سݨدی ٻیٹھی ہے جیڑھی۔ جی، سݨدی ٻیٹھی ہے۔ صحیح، ابا انہاں کوں نہیں پتہ۔ ابا اوندا آ ڳئے، انہاں کوں کیا پتہ، او تاں ڳالھیں پھران کریندے پئن، کندھی تے چڑھے ٻیٹھے، اتلی منزل تے سݨدی ٻیٹھی ہے۔ او پریشان تھی کے، ابا کیا ہے؟ اوں آکھے بندے دنا ہن تے فیصلہ اوکھا ہے۔ اوں آکھے انہاں دا فیصلہ میں کریساں۔ ملوک زادی آکھیا۔ ملوک زادی آکھیا، پیو کوں۔ عادل بادشاہ دی دھی۔ اوں سویلے سویلے نوکر کوں پٹھیا، ونڄ تے ٻکرا گھن آیا۔ ٻکرا بݨا چھوڑ، او پکنے، چاول جنگو کنے گھن آیا، او پکنے۔ چاول پک ڳئے، گوشت پک ڳئے، سوہݨا ٻوڑ بݨ ڳئے۔ آپ اٹھیے، دھاتی دھوتی ہے، دھا دھو تے کپڑے پاتے نس، سرخی مساگ، عطر پھرین لا لو تے اوں نوکراں کوں چوین خنچے۔ پہلے ونڄ تے ٻکرے دا پیش کیتے نے، پہلا ٻولے، گوشت ہی ٻکرے دا ہے، پکا ہے، ݙاڈھا سوہݨا ہے، وچ مشک کتے دی آندی ہے۔ صحیح۔ کیا ہے؟ گوشت ہی ٻکرے دا ہے، پکا ہے، ݙاڈھا سوہݨا ہے، وچ مشک کتے دی، توں حیران چیتا رہ ڳئے عورت دا۔ ݙوجھے آکھے، چاول ݙاڈھے سوہݨے ہن، ہن ودھائے، پکے سوہݨے ہن، وچ مشک میت دی آندی ہے۔ صحیح۔ تریجھے آکھیا، عورت ݙاڈھی سوہݨی ہے، خوبصورت ہے، دھاتی دھوتی ٻیٹھی، ہار سنگار، عطر پھلیر، تے بڑی سوہݨی ہے، بشرطے ہے کراڑی، تے اوندا چوٹی کنے دھوں نکتی۔ کیا آکھیس؟ ہے کراڑی۔ کراڑی۔ تریہے ڳالھیں سݨ گھدن، سݨ سݨ تے ہوں ویلے گھوڑے تے آپ چڑھ ٻئے، نوکر کوں نال کر تے ڳئن ٻکروال کنے۔ بھئی ہا سئیں، لیلا کتھوں آنی؟ اوں آکھیا، لیلا میݙے گھر ہے۔ او سدھی ڳالھ کر، ہک ڳالھ ہے۔ اوں آکھیا، سدھی ڳالھ ہے تاں میݙی ہک ٻکری ہئی، او ویائی تے مر پئی، تے نال کتی ویائی پئی، لیلے کوں حکم، لیلا ہوندے تلے چھوڑ ݙتم، کتی دھمیندا رہ ڳیا۔ اوں آکھیا، ٹھیک ہے، تیری ڳالھ مک ڳئی، سدھی ڳالھ کر۔ او شہر بازار جنگو دی دکان تے پڄ ڳئے۔ بھئی چاول؟ اوں آکھیا، میݙی آپ دی زمین دا۔ سدھی زمین کیویں؟ اوں آکھیا، میݙی زمین ہے 2 ایکڑ غستان۔ میں پھٹا مرا، ہکو سواں کر، پاݨی لا تے سارا لا تے ہن غستان چا۔ اوں آکھیا، جے ݙوہے ڳالھیں پکیاں تے مردے دی خوشبو آندی ہے۔ میں سدھی تلوار چھک تے ماء دی سراندی تھی ڳئی گھر۔ اماں، سدھی ڳالھ کر۔ اوں آکھیا، اماں، ہوں آپاں بادشاہ کائنا ہاسے، غریب ہاسے۔ تے میݙے تعلقات کراڑ وسدے ہن، امیر ہن۔ تخم توں کراڑ دی ہوں، کنا جی بھیݨ ماری جوان چنڳے۔ اوں آکھیا، تخم توں کراڑ دی ہوں۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ او واپس آئی۔ اوں آکھیا، اے وے 300 روپیہ۔ کیا ہے؟ 300 روپیہ ہے۔ جہاں ودھئی چیز گھن آسی، وݙا اوہو ہوسی۔ صحیح۔ او تریہے چڑھین تے انگلینڈ پڄ ڳئے۔ اتھے ڳئے، انہاں آکھیا، 100 روپے دا متار، 100 روپے دا متار، دی خوبی ݙسنے۔ ݙوجھے کوں، اوں آکھیا، 100 روپیہ اݙݨ کٹوئی دا، 100 روپیہ اݙݨ کٹوئی دا، اوندی خوبی ݙسنے۔ تریجھا، انہاں آکھیا، 100 روپیہ شیشے دا، 100 اوں گھن، اوندی خوبی ݙسنے۔ شیشہ کتھوں نے؟ اے متار کیا ہوندے سئیں؟ متار جی کوں آپاں ݙنڈکا سݙیندے، ہک متار جی انگلش ٻولی ہے، متار جی سمجھ ملنگ کہیں آدھی متار جی ودے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک۔ انگلش ٻولی ہے تاں آپاں سادے لوک ہاں۔ جا، جا، جا۔ انہاں آکھیا، شیشے تے ݙیکھاں، اوں شیشے تے ݙٹھے پاکستان۔ اوں آکھیا، اوہو جئی ملوک زادی اپݨا فیصلہ کر لہا، اللہ کوں پیاری تھی ڳئی، اوکوں دوا نوا تے ہݨ جنازے گاہ چئی آندے تے جنازہ پڑھ تے دفنیندے۔ انہاں آکھیا، اݙݨ کٹوئی تے ٻہوں۔ اݙݨ کٹوئی تے ٻیٹھن، تے سئیں آ لتھن۔ جݙاں سئیں آ لتھن، تاں انہاں آکھیا، بھئی دفنائے نہ پئے۔ ہاں؟ دفنائے نہ پئے۔ اوں بسم اللہ پڑھ تے متار پھرے، تے ملوک زادی ٹپا مار تے اٹھی ٻیٹھی ہے۔ اے فیصلہ تساں ݙسو، وݙا کون ہے تے چھوٹا کون ہے؟ قصہ ڳیا شہر تے سوال ہے جیسے گھر۔ اے ٻٹکے ہوندے۔ نہ، متار دا اتھوں بھڄائے وچ آ، متار سمجھ کائنی آئی۔ بھائی صاحب، او ڳئن انگلینڈ، پہلے کیتے متار۔ میں تیری خوبی کیا ہے؟ اوں آکھے، موئے بندے تے پھریسیں تے کلمہ پڑھ تے اٹھی ٻہسی، اوں آکھے، 100 روپیہ۔ ٹھیک ہے۔ ݙوجھے آکھیا، اݙݨ کٹوئی توں کیا ہو کہ منٹاں توں پاکستان محراب والے پچا ݙیسی۔ جتھاں پڄݨا ہے، میلاں دا فاصلہ ہے۔ ہزاراں دا۔ ہزاراں دا، ٹھیک۔ جہاز آندے کھڑے۔ اوں 100 روپیہ ݙے تے او گھن ڳئے تھے۔ ٹھیک ہے۔ تے ٻیا تریجھا شیشہ، اوں آکھے پوری دنیا کوں ݙیکھ سوچے سے کھڑا ہویا۔ ہاں۔ اوں 100 روپیہ ݙے تے شیشہ گھن ڳئے تھے۔ ٹھیک ہے۔ اوں جے آکھے شیشے ݙیکھا، جے ݙٹھس، اوں آکھے جئی ملوک زادی اپݨا فیصلہ کر لہا، او اللہ کوں پیاری تھی ڳئی ہے، تے او دوا نوا تے جنازے گاہ چئی آندے۔ او جنازے گاہ پُڄن تاں اݙݨ کٹولی آ ڳئی ہے۔ تریہے چار۔ اݙݨ کٹولی، اپݨی اݙݨ کٹولی ݙتی ہے۔ ہݨ تاں ٻاہر ڳئے۔ اوں آکھے بھڄ آؤ، ٻاہر تے اتھاں پُڄے۔ اتھاں جنازہ کے نہ پڑھسو، پُڄ جاندا جے جنازہ تھیا نہیں۔ جے پُڄن تاں ہوں متار والے بسم اللہ پڑھ تے متار جے پھیرے، او کلمہ پڑھ تے اٹھی ٻیٹھی ہے۔ ٹھیک ہے۔ ہݨ انہاں وچوں وݙا کون ہے؟ او تساں فیصلہ کرو۔ قصہ آپاں سݨے سے عادل بادشاہ تے ترے بھراواں دا۔ او ترے بھراواں دا فیصلہ جیڑھا ملوک زادی انہاں کوں بھیجا، چیزاں گھن تے آئے، شیشہ، متار تے اݙݨ کٹولا۔ اݙݨ کٹولا۔ تے او فیصلہ ہݨ تساں کرݨے، تساں ہی ایندا عدل کرݨے کہ انہاں اچوں وݙا کیڑھا ہا انہاں بھراواں اچوں؟ آیا جیڑھا شیشہ گھدوس، او وݙا ہا، مطہر والا وݙا ہا یا جیں زندہ کر تے اٹھائے؟ اے لازمی تساں اپݨی رائے کمنٹ اچ ݙیسو، اے فیصلہ کریسو انہاں بھراواں دا وی۔ نال ساݙا چینل اگر سبسکرائب کینوے کیتا ہویا تاں ایکوں وی سبسکرائب کرو، لائک کرو، ویوز ݙیو زیادہ توں زیادہ۔ بڑی مہربانی۔